تئی کسہ۔ آزمانکار جے ایم آزات۔ ہمے کہ روچ چہ کوہانی شم ءَ جان کشیت ءُ من چہ واب ءَ پاد کایاں، انچو تکانسر ءُ بے تاہیر باں کہ گوشئے ماہیگے چہ آپ ءَ در کنگ بوتگ۔ بلے برے برے کہ شپ وتی چادر ءَ پیچیت ءُ روچ ءِ برانز زمین ءَ بوسگ دیاں، گڑا نوں من وپساں، چیا کہ چو سہب ءِ سر ءِ پاد آہگ ءِ داب ءَ شپ ءَ وپسگ ہم پہ من چو کوہ ءَ گران انت۔ ہمے کہ پہ وپسگ ءَ رواں یا چہ بازیں گر ءُ چلی ءَ پد واب بہ کپاں ءُ پدا چہ واب ءَ پاد بیاہاں، گڑا دل چو زہگ ءَ گر بندیت کہ تئی کسہ ءَ بہ نویساں۔ بلے پدا من دل ءَ پرساں، کجام کسہ ءَ؟ مہر ءِ کسہ ءَ؟ دلپہکی ءِ کسہ ءَ؟ مہر ءِ نام ءَ دروگ ءُ لگتمالی ءِ کسہ ءَ؟ یا مہر ءِ بزانت ءِ نزانگ ءُ روچے گوں یکے ءَ شیرکنیں گپاں رد کپگ ءِ کسہ ءَ؟ گوں ہمے جستاں منی ارس رچنت ءُ پدا من دل ءَ تسلا دیاں کہ نبیساں بانل ءِ کسہ ءَ۔ بلے بانل ءِ ہر گوستگیں وہد یک گدارے سرجم کنت۔ تو اشتاپ مکن، نبیسان ئے الم۔ پہ زور دل ءَ تسلا دیاں ءُ پدا گوں وت جیڑاں، من چے بہ نبیساں؟ بانل، من نبیسگ ءَ بندات بکناں، گدارے سرجم بیت، بلے یکے وَ تو من ءَ شات نہ بئے۔ دومی من ءَ ترسیت، من گوشاں تئی دل کہر مہ بیت۔ مرچی اگاں اے سرجمیں گدار منی اندر ءَ ایر انت ءُ تنیگا تو منی ہچ آزمانک ءِ کارست ہم نہ ئے، گڑا ایشی ءَ ہم منی مہر بزان۔ ہئو، من ءَ یات انت، تو برے برے گوشتگ، نبیس مئے کسہ ءَ۔ بلے تو چو نزانتگ کہ کسہ یک شریں بندات ءُ سکیں شریں آسرے لوٹیت۔ تئی کسہ ءِ بندات پہ من کہرے ءُ پہ تو عذابے کہ گوستگ۔ من چوں اے گپ ءَ نبیست کناں کہ 15 سالی جنکوے کہ تنیگا ورناہ نہ انت، وتی نیک ءُ بد ءَ نزانت۔ آ 25 سالی ورنایے ءِ امبازانی ودار ءَ گل ءُ شات انت ءُ وتی مات ءُ پتانی عزت ءَ ہمک روچ ہمے ورناہ ءَ دیگ ءِ سوگند ءَ وارت گوں ورناہ ءَ۔ بانل، تو بگوش، من چون نبیست کناں؟ تو دگنیا ءِ ہر رسم ءُ رواج ءِ پروشگ ءَ ءُ چہ ہر سیادی ءَ چہ وت ءَ سندگ ءِ پیسلہ کتگ ات۔ من نبیست نہ کناں بانل۔ زند گوزان ات، تو نامحرمی ءِ شیرکنیں گپانی دامن ءَ ایمن ات ئے۔ داں تو عمر ءِ 16می سال سرجم کت۔ ہدا بزان، تئی بے وسیں مات ءُ پتانی بزگی ہدا ءَ چارت یا ہدا ءَ اے پیش دارگ لوٹت کہ اگاں من ترا ستر بہ رکیناں، بلے تو وت ءَ رکینگ نہ لوٹ ئے۔ بلے اے رند ءَ ہدا ءَ رحم کت، اے ورناہ ءَ وت وت ءَ یک کر کت۔ ابید چہ تئی انجیریں بالاد ءِ اجگیں برانی بورینگ ءَ۔ من اے گپ ءَ سک گل بوتاں ءُ ہدا ءِ شگر گپت۔ بلے بانل، من اے گپ ءَ چون نبیست کناں کہ تنیگا آ ورناہ ءِ روگ ءَ 6 ماہ سرجم نہ ات ءُ تئی گوانک پہ من ات کہ من وتی مہرانی ہدا، وتی نوکیں مہروان، وتی وابانی ورنا ءِ دچار کپگ ءَ روگ ءَ آں۔ بانل، من چون نبیست کناں؟ بانل، من چون نبیساں کہ آ دمان ءَ منی سر ءَ چے گوست؟ نیست چشیں گالے، نیست چشیں ہیالے کہ آ دمان ءَ منی جاور ءَ پدر کت بہ کنت۔ من ہجب ہیران بیتاں کہ ہدا ءَ ترا موہ دات شر بوگ ءِ، سد کنگ ءِ، بلے ہنچو زوت پدا اے کسانیں عمر ءَ دوبر اے ردی پرچا؟ اے کسہ کدی بندات بوتگ کہ مرچی پہ دچار کپگ ءَ گپ سر ایں؟ ءُ من دگہ گپے ہجب ہیران بیتاں ءُ ترا جست ہم کت کہ اے بچک تئی میتگ ءِ نہ ایں، میتگ ءَ نہ بلکیں اے آپبندانی نہ ایں۔ انچیں جاہے نشتگ کہ اود ءَ تو بس نام اشکتگ، تئی ٹک ءِ مردم نہ آں، پدا تئی مذہب ءِ ہم مردم نہ آں، گڑا اے چون؟ تئی پسو ہمیش ات کہ ترا درستیں گپاں گوشاں، بس اے دمان ءَ ہمینچو بزان کہ من ءَ گوں ایشی ءَ مہر ایں ءُ اے ورناہ ءَ گوں من ءَ۔ من ایشی ءِ ہاترا ہرچی کت کناں۔ بانل، من چون بہ نبیساں کہ تو گوشت، اگاں تو پہ من چیزے کنگ لوٹ ئے، ترا منی گوما ہمدردی ہست، گڑا ہمیشی دچار کپگ ءَ من ءَ کمک بہ کن۔ بانل، من چو بہ نویساں کہ اے دمان ءَ منی سر ءَ چے گوست؟ ترا نوکیں ورنائے مہر ءِ دروگیں وعدہاں انچو کمار کتگ ات کہ تو ہچگی نہ ات ئے۔ تئی کماری ءُ منی ہمے گمواری ءَ 3 سال سرجم کت۔ وہدے دوبر گوں تو احوال بوت، تو ہما کمارانی ساہگ ءَ نشتگ ات ئے۔ بانل، من چون بہ نبیساں آ دمان ءِ گپاں کہ من ترا گوشت، بانل نوں بس انت، مکن اے ردی ءَ۔ بچار وتی بزگیں مات ءُ پتاں، مکن آہانی عزت ءَ پولنگ، بلے تو پہ گل گوشت کہ ہبر چہ ہلوت ءَ گوستگ ءُ چشیں بازیں دمانے مئے نیام ءَ گوستگ کہ ما یکے دومیگ ءِ امبازاں انچو ایمن بوتگیں کہ گڈسر ءَ مارا جتائی ءِ سکین مئے رچوکیں ہید ءُ تستگیں نپس ءِ ہش ہش ءَ داتگ ءُ نوں ما سانگ ءَ سر گپتگیں۔ چش کہ منی مذہب ءِ مردم ہچبر آئی پہ من نہ زوراں، پمیشکا من گوں آئی ءَ رواں گوں۔ بس آ وتی دست ءَ وار کنت ءُ کیت، منا چہ ادا، بس آ وتی دست ءَ وار کنت ءُ کیت، منا چہ ادا ءُ چہ آتراپاں دور گوں وت بارت۔ بانل، من چو بہ نبیساں کہ اے دمان ءَ منی سر ءَ چے گوست؟ بانل، من حیران بیتاں کہ تو اے عمر ءَ چشیں گام چون چست کت کن ئے؟ من گوشتگ تو دلپہکے ئے، نادانی کت کن ئے، بلے چشیں بلائیں گناہ تو کن ئے گمان ءَ نہ ات۔ بانل، من ترا باز گوشت کہ نوں بس انت۔ اے ترا نہ بارت۔ آ پاتے کہ دپ پچ بوت، آئی پد ءَ کس بڈ ءُ سر نہ کنت۔ بس ہرکس چانگالیت پہ وت زوریت ءُ پات گوبزانی میار بیت۔ بلے تو منی گپ ہچ کمار نہ کت، بلکیں گوں من وتی رہوت ءِ جند بند کت۔ تو ہمے گوشت کہ ترا بد کیت پہ من ءُ پہ منی مہر ءَ۔ ہو بانل، من چو بہ نبیساں کہ دگہ 6 ماہ تو ہمے ورنائے، ہو بانل، من چو بہ نبیساں کہ دگہ 6 ماہ تو ہمے ورنائے ہمبازاں ہمک شپ آئی ءِ اندر ءِ آس توست، پہ ہمے امیت ءَ کہ باندا وا من چوناہا آئی لوگ بانکاں، گڑا مرچی پرچا اے حق ءَ ادا مہ کناں؟ بلے بانل، آئی ہر ہمباز ءَ پد گوں سنگتاں نشت۔ ہنوشی دیوان ءَ گوشت کہ وشیں جنکے، ایشی سور ہچبر مہ بات، کس ءَ مہ گرات کہ 17 سالی بوتگ، بنگیج من کتگ، داں مرچی 21 سال ءَ سریں، لذتے، تامے ہچ بدل نہ بوتگ۔ او پدا آئی درستیں ہمبلاں ٹھک داتگ کہ مارا بر گوں۔ گڑا آئی گوشتگ، صبر، من وت دلسیر نیاں انگت۔ بژن بانل، من چون بہ نبیساں؟ چے بگوشاں؟ مرچی ہرچی نبیساناں، منی ارسش مسیناناں۔ بانل، من چو بہ نبیساں؟ ہما ساہت ءَ کہ تو من ءَ رہوت کت کہ جہم، تئی گپ من نہ زرتاں ءُ وت ءَ کورچات ءَ کت۔ یکبرے سرا لگت، من سد نہ کت، دوبر پدا ہما ردی کت۔ بلے جہم، گپ تئی بوت، منی بستار دپ پچیں نائے پاتا بوت۔ نوں من تئی میاراں۔ من ءَ پہ چانگال، چانگالی ءَ مئیل۔ من ءَ گوبزانی میار بوگ ءَ مئیل۔ اے دمان ءَ تئی ہڈوسکگ، اے دمان ءَ تئی ہڈوسکگ چو شلسریں تیر ءَ منی زرد ءَ سمبان ات انت۔ بلے بانل، من چون بگوشاں کہ من ءَ گوں ترا مہر بوتگ چہ بن ءَ، بلے تو منی مہر لگتمال کتگاں ءُ دگرانی امبازاں ساکن بوتگ ئے۔ چہ من منی مہر ءِ منانک ہمے لوٹتگ کہ من پہ ہمایانی امباز کنگ ءَ کمک بکناں ترا۔ بانل، اے گپاں من چو بہ نبیساں، بلے ہمے مہر کہ منی دل ءَ بوتگ پہ ترا۔ بانل، اے گپاں من چو بہ نبیساں، بلے ہمے مہر کہ منی دل ءَ بوتگ پہ ترا، اے مہر دلپہکیں مہرے بوتگ۔ پمیشکا تئی ہڈوسکگ ءُ ارساں من تئی گوستگیں بے مہری، ردی ءُ گناہ درست سرگوز کتاں۔ وتی زند ءَ ترا جاہ دیگ ءِ پیسلہ کت۔ بانل، من ہمک روچ ترا چو قرآن ءَ وانینت۔ مات ءُ پتانی قدر ءُ قیمت، برات گہارانی عزت ءُ احترام، سیاد ءُ وارثانی حق، ہمساہگ ءُ ہمراہانی ہمراہداری۔ بانل، من ترا چہ تہاریاں کشان کت، من ترا مہر ءِ سبق وانینت، ترا مہر ءِ لوٹ ءُ مز پیش داشتاں۔ برے برے کہ تو گوں من ءَ گوشت، من دگہ ہچ نہ زاناں، بس من ءَ تو بگر۔ من بے تو مراں، دگہ کس ءَ نہ زیراں۔ گوں اے گپاں من اے چیز فہمت کہ تو مہر ءِ بزانت ءَ نہ زان ئے۔ پمیشکا من سیمی مردم آں۔ تنیگا کہ تو گوش ئے، من بس تئیگ آں۔ بلے من ترا باز سر ءُ سوج کت، باز تسلا دات۔ بلے تو یکیں گپ داشت ءُ گریت کہ من دگہ ہچ نہ زاناں۔ جہم یا مرگ۔ بانل، وہد گوزان ات۔ من ترا مدام کندینگ ءِ جہد ءَ دست گلائش اتاں۔ بانل، روچے 6 ءُ 7 گھنٹہ اگاں من تو گپ نہ جت، منی ءُ تئی روچ نہ گوست۔ بانل، شپ کہ بے وہد بوت، من ترا ستم کت کہ بوپس، بے وہد ایں، تو گوشت نہ۔ داں ویڈیو کال نہ کن ئے، داں من ترا نہ گنداں، نہ وپساں۔ بانل، اگاں من تئی یک کلوہے 5 منٹ ءَ پسو مہ داتیں، تئی 50 کلوہ اتکگ ات۔ تو انچو تکانسر بوتگ ات ئے کہ کسہ کنگ نہ بیت۔ بانل، من چون بہ نبیساں کہ مرچی 24 ساہت گوستگ، بلے تئی اتکگیں کلوہ یکے۔ ءُ مرچی من اگاں ہپتگے ءَ کلوہاں پسو مہ کناں، تئی دگہ ہچ کلوہ نئیت۔ بانل، من چون بہ نبیساں کہ زی تئی لوٹ بوتگ، داں من ءَ نچارئے نہ وپسئے۔ بلے مرچی من چوناں چون نہ آں، ترا ہچ گرز نیست۔ بانل، من چون بہ نبیساں کہ تئی لوٹ مٹ بوتگاں۔ بانل، من چو بگوشاں کہ تئی سوگند ءُ مسامانی زور ہلاس بوتگاں۔ بانل، راستیں کہ من ءَ اے گپ بژن ایں، بلے یک گپے ءَ شات آں کہ تو چو پیسری وڑ ءَ رد نہ کپتگ ئے۔ چے بری تئی سانگ ءِ ہبر سستگ، چے بری تو گوں وتی باندات ءَ ملما ئے۔ بلے بانل، او بانل، من چون بہ مناں کہ تو دگرے ءِ امیت ءَ ملما ئے؟ بانل، چون بہ نبیساں، چے بہ نبیساں، چے نبیساں؟ ہرچی نبیساناں، ارسش مسیناناں۔ بلکیں لہتیں گالرد واناک مہ بنت ءُ لہتیں تچک مہ بنت، بلے منی جاورانی تہا اوشتگ ءُ ایشانی پدا درشان کنگ ارزان نہ انت۔ ءُ من نہ نبشتہ کارے آں، نہ زانتکار، بلے بانل، ہر گپے کہ مان گیشتگ ءُ ترا دل ءَ بیت، گڑا آئی گدار ءِ تہا گیشیناں، ہر گوشتگیں گالرد ءَ پچ ریچاں۔ بانل، گپ بازاں، بلے ارس وار نہ دیاں۔ بانل، تئی مہر ءَ چہ من ءَ باز لوٹ کتگ ءُ من باز ببا داتگ، بلے منی مہر ءِ لوٹ 7 سال پیسر یکے بیتگ، مرچی ہم ہما یکین انت ءُ الم ترا سرجم کنگی انت۔ عشق ءَ چہ مات ءُ پت ءَ مستریں ہستی نیست۔ آہانی بستار ءَ بزان۔ ورگ ءَ پہ وہد بور ءُ کرمزیں لنٹانی بچکنداں مدام برجاہ بدار۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔